پاکستان پیپلز پارٹی مکران ءِ کارمستر ڈاکٹر برکت بلوچ ءُ میر جعفر بلوچ ءِ مکہیں مات گوستگیں ہپتگ ءَ بیران بوتگ۔ آئی ءِ پرس ءُ پاتیا بالی گراب چاراہ ءِ کر ءِ تربت ءِ لوگ ءَ برجاہ اِنت۔ گوستگیں روچ ءَ نیشنل پارٹی ءِ بنجاہی کارمستر ءُ گوستگیں سروزیر ڈاکٹر عبدالمالک بلوچ، بنجاہی راہشون واجہ ابوالحسن، مشکور انور، نثار بزنجو، ملا برکت، ڈاکٹر محمد نور، محمد جان دشتی، حاصل کلوائی ءُ دگراں آئی ءِ لوگ ءَ شتاں دعا کت۔ پی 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 مکران ءِ کارمستر ڈاکٹر برکت بلوچ ءَ چہ آئی ءِ مات ءِ بیرانی ءَ دلپدردی درشان کت، وھدے کہ مرچی سیاسی ءُ چاگردی شخصیت میر یاسر بہرام رند، میر امین، نیشنل پارٹی ءِ بنجاہی راہشون شے غلام قادر بلیدئی، اسٹیبلشمنٹ آفیسر نعیم گچکی، تربت ءِ احوالکار ءُ چاگردی راہشون ماجد صمد، امجد مراد ءُ دگہ سیاسی ءُ چاگردی راہشوناں ہم آئی ءِ لوگ ءَ شتنت ءُ ڈاکٹر برکت بلوچ ءِ گوما دلپدردی ءُ اپسوز درشان کت۔ سرفراز شاہ، وش نیوز، تربت۔